سلام ቤተሰብ ከመይ ቀምኒኹም ደሓን ቀምኒኹም ጥፍየ ቀኒ ስለዚ ያው ሎማ ዓንቲ ድማ ብፍሊ ዝበለ ሕቶታት ከምቲ ልሙድ ናይ ጎደና ሕቶታት ንዝተፈላለዩ ሰባት ዝሓቶ ሕቶ ከምኡ ኮይኑ ፍሊ ዝበለ ሕቶ ድማ ኣዳልየ ኣለኹ ምሳይ ፅንሑ ቅድሚያ ግን ኣብ ሳሚ ቲቪ 77 ዝብል ቻነል ኣቲኹም ሳብስክራይብ ገበሩ ሳሚ ቲቪ 77 ዝብል ቻነል ዝተፈላለዩ ፕሮግራማት ይፅዓን ኣሎ ያው ፕሮግራም ንሱ ድማ دراما شورت فيديو كم زناتنا نايقول نحطتها زتفلا لي مدبات سلسة أنا زلوا أتيكم تزناقعوا تمهاروا جزيهم صبوا جزي حلفوا حجج المساي صنعوا أنا ناي قول نحطتها يقصلي مساي كله سلام لي سلام حوي أنا يا رامبي بال زتفلا لي ونايقول نحطتها إذا حتى فلتم تكوني خم حورة ميديا لا تسفي قدي فلتك سلازي أو بيتسب حتى يقصل اللهم إذا حاوي كم تلك إذا حتى مساي يكونوا مكتتلكم أي فلين مالتي حتى يقصل لي منجستي أمريكا من يبال منجستي أمريكا من يقولون لك ترامب شو مو عجل أبيك عليه كم زري عدد قوري ميكائيل غريمان جلس زي كوني الشيء حتى يغسل اللهم تأيكي مالت انتهي مالتي تأيكي مالت كوا تأيكي مالت زي أرجمت عني إلك أرجمت عني اسكي أصغر الاسكي تأيكي مالت انتهي مالتي يزبلك تأيكي مالت مزعان أرجت وين مزعاني زباليكم ما جوزجاز مالت بتحت زجبر جوزجاز دهن لا جوزجاز إيش خلي مسوي عندها اللي هو تيكس كان جرا لهم كم زي قطر تخير كم زي دولار يا أجزاء عدل له يقول ينبر نحن زخيل لازم تيك مالت دولة مالتي تخيل قالوا حتى قصة كاين HIV إيش محلال فلون زي محلال فلون من قدر تحت زرزرة بالكات نقرأ نحجي قامات HIV إيش محلال فلون ببلحت نجارات نا بسيدو توصل نجارات كل كاس بخم لما مرف زبول عينه بس أتوركب قال طب كم محلالفه زي محلالفهم هو من قدر يعني سينو خمس زحل نجارات تقوملو قالت زي محلالف اللي بناتي مرسل بزحل نجارات بزحل نجارات زي محلالف وين اسمعني بزحل نجارات كلها غبي مالتي إسكت مالتي خانو خمس بسواري ولا بيراري قالت مالتي إيش يصبغني هذا اللغة حبير كاب مدكاس حبير كاب مولع حبير كاش بيت بمتقام عزكو عشة بمجواتك يمحلالف القات قمت كمان بخوم زي محلالف كوينو كاي قمت هو سلز بيت سوي أو توكل ملسي مليش والله انتي مالتي جاي بيرس محلالف لهم من قدتات ببلحت نجارات كم كلنا خم لاما خم مرفق ياو كله تمثلتي مسمارات زغون بلحت نجارات حبير كاب متكام HIV إيدز فيروس كم حلال في كل يوم زي ما حلال في لهم من قدتات الماء حبير كاب متوات حبير كاب نقول لا حبير كاب مدكاس بمستنفاس وني محلال في المالتي لذي حتى نقص لنا شيء مريت عينه مسحازة مالت انتهي مالتي مريت عينه مسحازة مالت بناتي صلمات يقول زغل صلمات مالتي تغكل قل ليتي مالته ليتي مالته جناب نت دحن بزخون وي بولدنا يقول بهالا تسمعها مريت عين حيزه يبهلو مريت عين حيزه خبل خلو انتي مالتي ليت وين مالتي ولا لا انا بنا ليتي خويني اخذ زغل مريت عين مسحاز مالت ليتي اخذ زغل صلمات مالته صبغي ملسخا كو تخكل قل مريت عين مسحازه مالت اقامشت مسكونه صحي مصدقه مالتي مريت عين مسحازه مالت ناي صحي برهان مساتو صحي برهان زي يقولوا مسكونه مش مريت عين مسحازه يبال نخبري هذا اللي كلت حتى انسترفخا بماي عبيا ما يتصلق نبرت مانيا استوعب لك بماي ون عبيا مس عبيت قل ما يتصلق كون قحلو مالتي هاي تمرت بس بماي عيا بماي تسأل أكو زرو أنا بزح زي أخمل سايكلني أفلتكم ذلوا تمكير كاتب بوين يروجن بيتسبب بماي عبيا ما يتسأل نبرت ويد ما قحب ولدنا قوفو خدو قال بيجكاس صرحو ولدنا بيجكاس صرحو نقرات بماي عوي جن بما ما يتسألوا مالتي سلزي بماي عبيا ما يتسأل قوفو مال خلينا كدو موالون نغنينا مالتي ناي موداتا حنت حتى إذا حتىك
كاب عينتها تعواف متقويت زغنة عيفة تعرف السامن تبع كم مطوط أفكار زر أنا بزح أوقات لمديو لي أظن حقفتي أنا عواف زخول له خريم في الذي حقفتي كنا أجي حقفت مالت حقفت مالت زتو والله لك خمسة كم زتو إنسان مشلو لك أخماتهم كنا تطبعي فلا من فرنا هالوا مالتي يبغى واحد يتولد زي سيلا بز مثلا ياخذ زارب توي نمبر كم باري ترف الله باري تبغى واحد يتولد ومالتي ملسيا يبلن كم ملسيا هاكم ودا الربيت ياو متوبيت زغنات كاب عينتها عواف مالتي متوبيت زغنات من فرنا هالوا تطبو زي تفلطوا وقتلو تقول يوم تفلطوا تكونكم ولي او كومنت صحفلنا لخاكم تتبايلات صواع مالتي وزعت غزي ابليتيات انقساقس ስለዚህ ቤተሰብ ምስ ሓወይ ዝነበረኒ ናይ ጎደና ሓተታት ነዚ መስል ነይሩ ተኸታተሉን ምሳይ ቀጽሉ ሕጂ ዝርከበሉ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ኮይኑ ማለት ኣብ 04 እግር እንዳስላሴ ኣለኹ ተኸታተሉኒ ዝኾነ ሰብ ክሓትት ተኸታተሉ እስኪ ሰላም ዲ ሓወይ ሰላም ራምቦ ይበሃል ትፈልጠን እንትኾንካ ማለት እዩ ዝተፈላለዩ ናይ ጎደና ሓተታት እየ ዝሓትት ዘለኹ ኣብ ዝተፈላለዩ ቦታታት እንዳኸድኩ እየ ዝሓትት ፈቃደኛ ትኾንካ ሓተካ ማለት እዩ ፀገም ይውልን ሕራይ መጀመርያ ምን ሽምካ دانيال دان حوي ايشي حتى كاي زمسلك تملس تخيل كاي صبو تزي خيل كاي ما نتحققنا نعمل شينا ايشي منغست امريكا من يبال منغست امريكا من يبال غير مدهن ها اسكي صار اسكي نيرو ها غير مدهن نير بعد امريكا غير مدهن زبال نيرو ادمحي ولدي مالتي ኣይኮነን እስኪ ድሓን ኣብ ኣሜሪካ ዝብለካ ዘለኹ ኣብ ኣሜሪካ ገርመድን ዝበሃል ከመይ ገይሩ ገርመድን ዝበሃል ኣሜሪካ ወሎ እንታይ ይኸውን ናይ ኣሜሪካ የለካ ተረዲእካ ዲሓ ጃክሰን ዳን ሓወይ ኣይተረዳእካን ኣሎ ማለት እዩ ኣነ ዝብለካ ዘለኹ ናይ ኣሜሪካስ መንግስቲ መን ይበሃል ሕጂ ዘሎ ማለት እዩ ኣይፈለጥኮን ካብዞም ኩለን ኣይዋ ገርመድን ናበልካኒ ገርመድን ዝበሃል መንግስቲ ኣለይ ودي مولدت هي بس عي مالتي نو عندي ويرخا نوحي خويني داي كاب زي مركز زي تفضل هو نوحي خويني غرمدن حلو يعني تفضل تغاغلخا زرو دحن صقم يولن اي امريكا منغست ياو بيتسب ترامب مهونينا نفلط غرمدن زبال مچم يلل እሺ حتى خن قصلينا ጠይቂ ማለት እንታይ ማለት እዩ ጠይቂ ማለት እንታይ ማለት እዩ ጠይቂ ዳ ናይ ኣድጊ ዳውላ እዩ ዝኸውን ተፈከል እዚኣ ፈሊጥካዮ ጠይቂ ማለት ዳውላ ማለት ኣድጊ ክትፀዓን ከላ ከም ጉዝጓዝ ንጥቀመሉ ዳውላ هو ዳውላ እሺ ቀኒልና ክቅፅል እየ ካልኦት ተወስኸካ ኤች ኣይ ቪ ኤድስ ዝመሓላለፈሉን ዘይመሓላለፈሉን መንገድታት ኢኻ ትነግረና ሕጂ ኤች ኣይ ቪ ኤድስ ሰዓል أنا أنت يبلك اللهم HIV إيدس زم حلال فلو من قدرتها ترى حسكن قرن بنتاي محلله تطورك بحدا شيء بسعال HIV إيدس محلله محاله في قدمعي محاله يعني حزقه أقاري صوب بسعال متهلا وعي أنت مستيني هي مع ويرو تجي كده فكات الراشد أنا حاوي HIV إيدس محلله فلو من قدرتها ترى حسكن قرن كأو زي محلالفلهم دما تنقرن حدا بصتاو ركب الكان لها ماشي بعيت علك له هالساي ببلعت نجراتون حل محلالف تخكل زي محلالفلهم قس كان قرن زي محلالفلهم متحوقات الشيء مساعم الشيء كل حدا الشيء كومتات يعني كالغه حبير كاب لا حبير كاب مستاي حبير كاب عصب مصواتك تخكل زون محال من قد زلم ስለዚህ ቤተሰብ ያው ኤች አይ ቪ ኤድስ ዝመሓላለፈሎም መንገድታት እቶም ቀንዲ ቀንዲ ንብሎም በበላሕቲ ነገራት ብፀባፀባ ኣደ ማለት እዩ ካብ ኣዶ ናብ ዕሸል ስዱ ብዝኾነ ፀታዊ ርክብ ይመሓላለፍ ማለት እዩ ዘይመሓላለፈሎም መንገድታት ድማ ከምቲ ዝበልናዮ ማለት እዩ ያው ሓቢርካ ብምፅዋት ሓቢርካ ምግብ ምብላዕ ሽንት ቤት ሓቢርካ ብምጥቃም ሓቢርካ ብምድቃስ ወዘተ ኣይመሓላለፍን ማለት እዩ ስለዚህ ሕቶና ክንቅፅል ኢና መሬት ዓይኑ ምስ ሓዘ ማለት እንታይ ማለት እዩ መሬት ዓይኑ ምስ ሓዘ ማለት እንታይ ማለት እዩ መስያ
سمسية توكل سمسية خلينا كلنا صحيح مش عربت مالتي لز بيت سب مريت عين مس حاجة خمس زولنا سمسية وإذا ما قام مشيت مسكونة إلنا لو توكلنا كل تعطي نصرفها بماي عبيا ماي تسأل نبرة وإذا ما راح مانيا ماي عبيس ماي تسأل الله أجوها بس لو أنا فهمتك أي تفلت أجل أجوها ما يتسأل نجار بما عبس ما يتسأل نجار انتهى للكسر وسمه أبزر أنا سلزلة زلا مكابين ناس زلا قليل حتى كابين لا يس قلنا لا وفلا يبقى ترس أبي حس جزء لي أبقى ترى له أوه ما هاي أجوها تاي تاخن كتوتير كأجوها ذاك زيادة كوفي كوفو بترك كوفو وإذا ما خدوني بهالي خدوني تلش بلايو كوفو تعبي مثلاً سلازق اليوم بماي شكا سلاز سرحو مسعوي هو إذا ما مستسرح عم سود ما ينتفسسوا ما يتصل معك إيش نمود حتى حنت طرحت ولوني كاب عينتها عواف متوبيت سخونات حنت عيفلا عواف كلهم هو عواف متوبيت يعني منفر اللواء ولا انسسان ولا لحن قل منفر اللواء تنفريا انقوا قحب زي موداقيات الرابح بمولاد مالتنا توبه زي ما انت بالسكي زي اخ بلا الكل اتفلتات بسر يتفلتنا منو فتح حري بيتسب ياو كاب عينتها عواف انسساون يبلوا ويام بساينس مالتي تصواعه لخاخيتو متوبيت انسسا انقوا قحيتو ودغني هو سماو خمي جرا ما تفلتا يا خا تاون قبل نغير كان دك عرفه بولد ስለዚህ ለኳኩቶ እንቋቁሖ ሙዳቅ ይኮነት እንድራባሕ እና ወለደት ልክዕ ከም ሰብ እናጥወበት እያ ትብል ማለት እዩ እና ዳኒ ክብሪ ሃብለይ ምሳኻ ዝነበረኒ ነዚ ምስሊ ያኔለይ እሺ ቤተሰብ ሕጂ እውን ኣብ 04 እየ ዘለኹ ተኸታተልኒ ኣብ ጎነይ ዘለኹ ሓቴ ምሳይ ይኩኑ ሰላም ሓወይ ራምቦ ይበሃል ትፈልጠኒ እንተኮይንካ ትፈልጠኒ ዶ ኣይፈለጥኳን ያው أنا محاورة ميديا تفلتني مسيلني سفلا اللي نقول نحت تتيز حتى مالتي كحتى كفارني ده ይካልዩ الرئيسي نيم جمري حتوي من قستي أمريكا من يبان ዶናልድ ትራምፕ ثانك يو حتى خصك كأي تأيكي مالت أنتي مالتي ጠይቂ ማለት ኣብ ዝኾነ ፅዕነት ኣድጋ ክትፅዕን ከለኻ ከይኹርካሓ ትገብሮ ብልዕሊኡ ጉዝጓዝ ማለት እዩ ጉዝጓዝ ማለት እዩ እሺ خلي تصاو على ወደ ጠይቂ ታይ ማለት እስከ ዳውላ እውን ይበሃል እዩ ዳውላ يغني لي ጽቦት መልሰልሃ يغني لي ኩለን ሕቶ ተመሊስካየን ካርዲ ወይ ናይ ምሳሕ ክሽልመካ ሕራይሺ HIV ኤድስ ዝመሓላለፈሉን ዘይመሓላለፈሉን መንገድታት ፈላሊኻ ንገረን ኦኬ HIV ኤድስ ዝመሓላለፈሉን መንገድታት ሰለስተ እዮም ሓደ ቀጥታ ብፆታዊ ርክብ ዝመሓላለፍ ማለት እዩ ካልኣይ ካብ ኣዶ ናብ ዒሸል ይመሓላለፍ ሳልሳይ ድማ ብበላዕቲ ነገራት ይመሓላለፍ ማለት እዩ ዘይመሓላለፈሉን መንገድታት حبيرك بمولع بمساي سلامتا بمبال بمتحقف حبيرك بمرقاس حبيرك بمنور منم عينت مسناي دم نكك زيول ነገር اي محلالف معناتي بتعمي غني لي صبوق يركا سلازغلصك ያው لعلي وخلي ملس يلن تخكل يخا مالتي حتى وسخك مريت عينو مسحزه زبهال بهال انتي مالتي غزي مسمشه ساعات مساخله مالتي مسمسيه صحي مسعربت صحي مسعربه مسمسيه مالتي غني لك صحج صبوت ملسلخه حتى وسخك بماي عبيا ماي تصلق نبرت ወይ ድማ قحمن እስኪ بماي عبيا بماي ያኳን ዳይ ምናልባት بماي عبيا ማይ تصلق እሺ ኩዶ ያ ኩዶ ወይ ድማ ቆፎ ትክክል ኩዶ ወይ ድማ ቆፎ ያ ማለት እዩ ትክክል ኣለኻ ካብ ዓይነታት ኣዕዋፍ ማለት መንፈር ዘለዋ ኮይና ድማ ተጥቡ ዝኾነት መጥወቢት ዝኾነት እስክንገረኒ እየ ዓይነታት ኣዕዋፍ መንፈር ዘለዋ መጥወቢት ማለት እዩ ብዙሓት ዓይነት ኣዕዋፍ ኣለዋ በዓል ዳክየ በዓል ዋሪ በዓል ካልኦት ዝበሃል ኣለዋ ግን ተጥቡ ዒፍ ሰሚዕካ ትፈልጥ ኣይትፈልጥን ይሰምዕ እስኪ ምናልባት ንሕዙ ንግዚኡ ክርድአኒ ይከኣል ደሓን ምናልባት ዘይትፈልጥ ኮይንካ ሸግረካ ኢለይኮም እሺ
ምናልባት ኣይተረድእኒ ንግዚኡ ታተጥውዒ ፈይፈለጥኳን ሽማ ነፂረ ኣይሓስክዋን ዘለኹም ኣራሽ ያው ቤተሰብ ዝሓቶ እዚኣ ንክንደይ ፈታኒት ምዃና ርኢኹም ኣለኹም ማለት እዩ ስለዚ መጥበቢት ዒፍ ዝኾነት ለኳኺተ እያ ማለት እዩ ልክዕ ከም ወዲ ሰብ እናጥበበት እያ ደቃ ትዕቢ ማለት እዩ እንቋቑሖ ይተወደቐን ስለዚ ምሳኻ ዝነበርና ፃንሒት ነዚ ይመስል ነይሩ ብጣዕሚ ይቐኒየለይ ኣነ እውን ይቕኒየለይ እሺ ሕራይ ቤተሰብ ሕጂ ድማ ኣብ 03 ትሕቲ ገባር ሽረ ሆቴል እየ ዘለኹ መስጊድ ከባቢ ማለት እዩ ንዝኾነ ሰብ ክሓትት እየ ምስ ኣይኮኑ ተኸታተሉኒ ራምሪ ሰላም ራምቦ ይበሃል ኣነኻ ማለት እዩ ኣብ ጎደናታት ዝተፈላለዩ ሕቶታት እየ ዝሓትት ክሓትት ፈቃደኛ እንተኮይንክ መጀመርያ ማለት እዩ ሓረሽ ሕራይ መንግስቲ ኣሜሪካ መን ይበሃል ኣይትፈልጥዮን መንግስቲ ኣሜሪካ ይልክ መንግስቲ ኣሜሪካ እንታይ ፈለጥኳን ሕራይ እሺ መንግስቲ ኣሜሪካ ቤተሰብ ያው ኣይፈልጦን ኢላትነላ መንግስቲ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ከም ዝበሃል ንፈልጥ ኢና ማለት ይኽእሉና እሺ ካልእ ሕቶ ክውስኸኪ ጠይቂ ማለት እንታይ ማለት እዩ ጠይቂ እና ሕማቅ ጨርቂ ጠይቂ ማለት ሕማቅ ጨርቂ እስኪ ኣስኽኽላ ብልያ ልክዕ እንዲኺ ግን ኣስኽኽላ ብልያ ከምዚ ዳውላ ነገር ዳውላ ንፍዕቲ ዳውላ ማለት ድማኒ ዳውላ በቃ ተደውራይ ነገር ዳውላ ማለት ያው ቤተሰብ ንኣድጊ ክትፀዓን ከሎ ጉዝጓዝ ወይ ድማ ጠይቂ ወይ ዳውላ ኢልና ንፅውዕ ማለት እዩ መልሲ ረኺብክ እኺ ካልእ ሕቶ ክውስኸኪ ኤች ኣይቪ ኤድስ ዝመሓላለፈሎም መንገድታትን ዘይመሓላለፈሎም መንገድታትን ንገርኒ ኤች ኣይቪ ኤድስ ዝመሓላለፉን ዘይመሓላለፉን እንዴ ክመሓላለፉ ከምዚ መመሓላለፍ ነገር ክነግረካ እንትና ብመርፍእ ብላማ በቃ በላሕቲ ነገራት ይሓልፉ ሓራይ ብበላሕቲ ነገራት ይመሓላለፍ እዩ ካሊእ መመሓላለፊ እንታይ ኣለዎ ብሴክስ ነገር እውን ይሓልፍ የስ ብሴክስ ብስዲ ዝኾነ ፀታዊ ርክብ ትኽክል ካልእ ኸ ካልእ ኳ እንደ ካልእ እውን ኣሎ ካብ ኣዶ ናብ ዕሸል ማለት እዩ ብዕትብ ተቢሉ ክመሓላለፍ ይኽእል እዩ ዘይመሓላለፍሎም መንገድታት ከ ዘይመሓላለፈሉ መንገዲ ዘይመሓላለፈሉ መንገዲ ኻኒ ከምዚ ሴክስ ክትገብር ተለኻ እውን በቃ ምስ ምጥንቃቕ ነገር ኣሎ ድሕሪ ተጠንቂቕካ ክሓልፎ ይኽእሉን ካልኣይ ነገር ካኒ እጅኺ ፀገም ኣጨነቒ ኣብ ልብኽ ዘሎ ድላይ ክበል ማለት ኤች ኣይቪ ዘይመሓላለፈሎም መንገድታት ኢና ንብል ዘለና ቤተሰብ በቃ ተተጠንቂቕካ ይሓልፍን እዮም ጥንቃቐ ከም ዘለዎ ኮይኑ ግን ዘይመሓላለፈሉ መንገድታት እዩ ዘለኹ ዘይመሓላለፈሉ መንገዲ ድማ ያው ሓቢርካ ብምብላዕ ሓቢርካ ብምስታይ ሓቢርካ ኩዕሾ ምጭዋት ሓቢርካ ብምድቃስ ይመሓላለፍ እዩ ይመሓላለፍ ኣይመሓላለፍን ስለዚ መከላኸሊ ክንግር ክንጥንቃቐ ያው መከላኸሊ እዋን ሴክስ ዩዝ ኮንዶም ምናምን ገለመለ እሶም መከላኸሊ ይኾነለዉ ዘይመሓላለፍሎም መንገድታት ድማ ከም ዝገለጽኩም እሺ ሕቶ ክውስኸኪ እየ ማለት እዩ መሬት ዓይኑ ምስ ሓዘ ዝብል ባህላ እንታይ ማለት እዩ መሬት ዓይኑ ምስ ሓዘ ከመይ መሬት ዓይኑ ምስ ሓዘ ክበሃል ሰሚዕ ትፈልጥ ዶ መሬት ዓይኑ ሒዙ ነይሩ ሽዑ መሬት ዓይኑ ምስ ሓዘ እዩ ነይሩ ገለ ክበሃል ሰሚዕ ትፈልጢ ሓያል ማይ ግዛዕ ክወቅዕ ተሎ ዶ ይኸውን ኣይኮነን መሬት ዓይኑ ምስ ሓዘ ካልእ ዕድል ክበክስካ ሓንቲ ፈትኒ እሺ እንታይ እሞ ክንስተታሓት ንሳሌ መሬት ዓይኑ ምስ ሓዘ ስታይ ይመስለኪ እንደ ኣነ ዝፈልጦ ከምዚ ሓያል ዝናብ ግዛዕ ድሕሪ ወቂዑ ብኸምኡ እዩ መሬት ዓይኑ ሒዙ ነሩ ገለ ክበሃል ልክዕ ኣይኮንክን መሬት ዓይኑ ምስ ሓዘ ማለት ምስ መሰየ ወይ ድማኒ ፀሓይ ምስ ዓረበት ኣጋምሸት ምስ ኮነ ማለት እዩ ስለዚ ክልተ ሕቶ ይተርፋኺ እየን ብማይ ዓብያ ማይ ትፀልእ መን እያ ዝኾነ ኣቕሓ ኣሎ መብዛሕትኡ ኣብ ገጠር እዩ ዝርከብ ብማይ ዓብያ ማይ ትፀልእ ሴራ ትኸውን ኣይትፈልጥ እያ ክሓስብ ዶ ሕሰቢ ፀገም የለን ሕሰቢ እንደ ተረዲክ ድየ ባህላይ ብማይ ትዓቢ ሞኒ ምስ ዓበየት ማይ ድማ ትፀልእ እንታይ ኣይፈለጥኳን እየ እዚኣ ብማይ ዓብያ ማይ ትፀልእ ማለት ያው ኩዶ ቆፎ ብማይ ትስራሕ ኣይኮነን ብጭቃ እዩ ዝስራሕ ካብ ምስ ተሰርሐ ማይ ተፍሲስካሉ ይስበር እዩ ወይ ድማ ይስበር እዩ ስለዚ ብማይ ዓብያ ማይ ትፀልእ ኩዶ ወይ ድማ ቆፎ ኢልና ኣለና ማለት እዩ ናይ መወዳእታ ሕቶ ሓንቲ ክሓተኪ እየ
ካብ ዓይነታት ኣዕዋፍ ወይ ድማኒ መንፈር ዘለዋ ኮይና መጥወቢት መን እያ? ካብ ምዕዋፍ ተጥቦ መጥወቢት ዝኾነት እኮ ትነፍር እያ መሻ ግድን ትነፍር እያ ግድን ደርሆ ኣይተጥቦን እያ ደርሆ ትጥቦን እያ እንቋቑሖ ተወድቕ ስለ ዝኾነት ኣይተጥቦን እያ እስኪ ካሊእ እስኪ ካልእ ከዓኒ ድሙ ትኸውን ድሙ ትነፍር እያ ትነጥር እያ እምበር ኣይትነፍር ኣነ ትነጥር ኣይብልክኾን እየ ትነፍር እየ ዝብል ዘለኹ ቤተሰብ ድሙ ድማ ምንጣር እምበር ምንፋር ዓቕሚ የብላን መንፈር ስለ ዘይብላ ማለት እየ እስኪ ሓንቲ በቃ ናይ መወዳእታ ፈትን እሞ መልሱ ባዕለይ ክነግረክ እየ ኣይፍለጥካኒ ኣራይ ያው ቤተሰብ እዛ ሕቶ እዚኣ ንክንደይ ሰባት ፈቲና ኮመንት ፀሓፉልና ኢኹም መንፈር ኣለዋ ተጥቦ እያ ለኳኺቶ ትበሃል ለኳኺቶ ለይቲ እያ ትነፍር መብዛሕትኡ ብቀትሪ ንሪአን ማለት እዩ ስለዚ ቤተሰብ ለኳኺቶ ተጥቦ ምዃና ኢና ተዛሪብና ዘለና እሺ ናይ ሎማዓንቲ ምሳኺ ዝነበረኒ ወዲእ ኣለኹ የቀኒየለይ ሰላም ሕራይ ቤተሰብ ናይ ሎማዓንቲ ናይ ጎደና ሕቶታተይ ነዞም ክትከታተልዎም ፀናሕኩም ይመስሉ ነይሮም ኣብ ሳሚ ቲቪ ዝብል ቻነል ሳሚ ቲቪ 77 ዝብል ኣትኹም ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ፅቡቅ ክኾነልኩም ድማ ተመኒ ኣለኹ ሰላም